السلام علیکم دوستو، امید کرنا سارے دوست خیریت نال ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سردار بلوچ۔ تو دوستو، تو کافی زیادہ میسج، تیری ویڈیو لیٹ آندی پئی ہے، کیوں؟ وجہ ہے تھوڑیاں مصروفیات ہن، جیں وجہ کنوں میں ویڈیو نہیں بݨا سڳیا۔ دوستو، اڄ دی ویڈیو لیٹسٹ تھیوݨ والی ہے۔ اوندی وجہ ہے، اوندے لوگیں پچھے، یار تیرا کم کیا کرنا، توں کتھوں دے؟ میݙی رہائش کوٹ مٹھݨ ہے۔ تاں میرا کم ہے، میں ملسی جھلی پیاں، ٻکرا شکرا وی جھلی پیاں۔ اگر کہیں وی دوست ٻکرے the information یا منجھی انفارمیشن کرݨی ہے تاں میرے نال رابطہ کرو۔ پہلی ویڈیو میں واٹس ایپ نمبر وی بھیج ݙتم۔ تاں تک میں ویڈیو تے منجھی وی ݙکھینا، ٻکریاں وی ݙکھینا۔ منجھی وی ہن، سارے الحمدللہ منجھی ہن۔ اے سارے ٻکرے کھڑے ہن۔ انہاں سارے میرے ٻکرے کھڑے ہن، لیلے وی ہن، ٻکرے وی۔ کہیں وی دوست اگر دیسی ٻکرے the information کرݨی ہے تاں پہلے اپݨا واٹس ایپ نمبر وی سینڈ کیتے ہن۔ تاں تمام دوستاں کوں گزارش ہے کہ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، گھنٹے دے بٹن کوں ضرور دبیسو تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تساں پہنچ سکے۔ پہلے وی میں آکھ چکا ہاں، کہیں وی دوست اگر کوٹ مٹھݨ آوے تاں میرا واٹس ایپ نمبر پہلی ویڈیو دستیاب ہے، اوندے نال میرے نال کانٹیکٹ کریسن، انشاءاللہ تہاکوں ٻہوں محبت ݙیسوں۔